السلام علیکم، میں راشد لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ ساݙی ویڈیو کوں شیئر کیتا کرو دوستاں نال تاکہ ساکوں تساں سپورٹ کریسو تاں ول اساں ویڈیو چنڳی چنڳی اچھی بݨا کے تہاݙے واسطے آندے۔ ہݨ اساں کریندے ہیں ویڈیو شروع۔ اساں فی الحال اپݨے کمرے دے وچ ٻیٹھے سے تے اتھاں تے نال ساݙے MP3 لڳا پئے، ایندے اتے اساں کجھ ویڈیو بݨیندے سے، او ویڈیو شوٹ تہاکوں اتھیں ݙکھیندے سے اڳوں۔ پڳلا ڳولوسی، پڳلا ڳولوسی، اللہ دیاں اللہ ڄاݨے، او کیڑھے حال اچ ڈھولوسی۔ اللہ دیاں اللہ ڄاݨے، او کیڑھے حال اچ ڈھولوسی۔ کوئی روہی یاد کریندی، کوئی روہی یاد کریندی، ڈھولا ول آ توں نت ہا سنیہڑے ݙیندی۔ ڈھولا ول آ توں، کوئی روہی یاد کریندی، کوئی روہی یاد کریندی۔ جیویں کہ تساں ہݨ گانا سݨیا وے کہ کوئی روہی یاد کریسی، ڈھولا ول آ توں۔ اے ساݙا اپݨا تھوڑا جیہاں اساں کہ چلو ایندے وچ ہک ڈائیلاگ بݨا چھوڑوں، ہک ٹاپک آ ونڄے گانے دا تے مزہ آسے۔ فی الحال اڄاں تک وی ساݙے کول MP3 چلدا پئے، ایندے تے ہݨ ٻیا گانا لڳا پئے سانگ۔ تاں انشاءاللہ ایہو جیہاں ویڈیو سویرے تے ٻئی اڳلی ݙیہاڑ وی ہوسی، ݙو ترے ݙیہاڑ ایہو جیہاں بݨیندے رہسوں، تہاکوں مزہ آسی۔ تاں ساݙے ویڈیو نال جڑے رہسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ تاں ویڈیو ݙیکھسو لازمی، ویڈیو کوں شیئر ہی نال کریسو۔ میݙے نال ہک کاشف بھائی پئے، اے نال ہندواݨا چاتی پئے۔ تے ہندواݨے دا وزن وی 12 کلو تھیندا، وزن 19 کلو۔ تے ایݙو نال عاطف بھائی ٻیٹھے تے ایݙو اے ثاقب ستا پئے۔ فی الحال اساں اپݨے جی کمرے دے وچ ٻیٹھے سے، کمرے دے اتوں فی الحال سیج وغیرہ انہاں تڑی اوویں کھڑی ہے۔ تے میݙے کولوں جیڑھا وݙا بھائی ہے وسیم، اوندی شادی تھئی اڄ توں 6، 7 مہینے پہلے تھئی ہے، تاں سیج حالت تک کھڑی ہے تھی۔ کہیں دے کولوں کونا سی کھڑی، امید ہے شادی دے بعد فوراً 2، 3 مہینے تک کھڑی رہندی ہے۔ تاں جتاں اتنا کونی ہوندی تہاݙے کولوں، تساں اپݨا او کر سٹیندے وے، پٹ سٹیندے وے۔ تاں میکوں اے ݙسݨا ہے کہ میں ویڈیو جیڑھے بݨیندا پیاں تے سرائیکی دے وچ بݨیندا پیاں، سرائیکی اچ صحیح ہن یا اردو دے وچ بݨاواں؟ اردو وچ بݨاوݨے تے کمنٹ ضرور ݙسیسو، بھلا میں اردو وچ بݨا ݙیساں۔ سرائیکی وچ بݨاوݨے تے سرائیکی وچ ول ٹھیک رہ ویسی۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں سوچیندے پئے ہوسو کہ ولا سلام کیوں کرݨا پئے ݙوجھی دفعے؟ کیونکہ اے جیڑھی ویڈیو نا بݨائی ہوئی ہے، پہلا پارٹ بݨیا جیڑھا نا، او کل پوری مکمل نہیں تھی سڳی، ولا اڄ ݙوجھا ݙینہہ ہے، تاں پچھے ولا ݙوجھے ݙینہہ ولا شروع کیتی وینا ویڈیو کوں، تے تاں واسطے ولا میں کہ چلو سلام کر کے۔ تاں اساں فی الحال اتھاں آئے سے اپݨے کول علاقے تے، تاں اتھاں آ کے نے اساں تے کوئی کم کرن، او کم کر کیتے بھی میں کہ چلو ہݨ فری تے آکھݨا ہک ویڈیو بݨا گھناں۔ تے تساں فی الحال ماحول چیک کرو کیویں VIP ماحول ہے پچھوں۔ تاں ایں وجہ کنوں تے فی الحال اساں اے سوچیندے کھڑے سے اڳلے جے کوئی ویڈیو اساں بݨیندے پئے سے، کوئی فنی کنٹینٹ بݨیندے پئے سے، تاں او فنی کنٹینٹ اساں اتھاں ہی علاقے جانے بݨاؤں، اتھاں میں وزٹ کیتے میں علاقہ ݙٹھے وی شور شرابہ میں کہ نہ ہووے، جتھاں نہ کوئی آواز ہو، نہ کوئی ٻئی بندہ ودا ہووے کشے۔ تاں اتھاں ہی اساں انشاءاللہ فنی کنٹینٹ بݨیسوں۔ ݙو ترے بندے میں ڳولینا جیڑھے او فنی کنٹینٹ بݨاوݨ وچ دلچسپی ہووے۔ تاں بندے ڳول کے ولا انشاءاللہ اتھاں ہی آسوں، اساں فنی کنٹینٹ بݨیسوں۔ تاں ویڈیو اچھا بݨسن انشاءاللہ۔ تساں ساݙی ویڈیو کوں لائک کرو، سبسکرائب کرو چینل کوں، تے ویڈیو کوں شیئر کرو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تہاݙی سپورٹ دی ساکوں ضرورت ہے، تاں سپورٹ کریسو تاں اساں ویڈیو چنڳے چنڳے بݨیسوں۔ تاں انشاءاللہ ساݙے کجھ ݙیہاڑے تک فنی کنٹینٹ بݨݨ شروع تھی ویسن۔ تے اوندے بعد میں کوئی بندے شندے ڳولݨ والا او وی لا ݙیسوں۔ ترے چار بندے ہوسوں تاں بس چنڳیاں ویڈیو بݨسن ساݙے کول۔ فی الحال اساں طاہر تے میں ویندے پئے سے ٹبی MC bank دے وچ، اتھاں اساں ATM card چاوݨے۔ تاں MC bank وچ میں کھاتہ کھلوائے می تے اتھاں ہݨ ویندے پئے سے MC bank وچ تے کارڈ چاوݨ تے تہاکوں ٹر کے ݙکھیسوں اساں کیویں ویندے پئے سے، کیڑھے رستے ویندے پئے سے۔ طاہر پائے تھے تھے، اے اوویں ستا پئے، ہر ویڈیو چ ݙیہدے ہوسو، اے ستا پئے منحوس، پتہ نہیں کیا کر رہے، ستا پیا رہندے۔ اے ایویں سمجھ بس بھا ٻالی ودی، ہے نا؟ اے بھا ٻالی ودے وے سمجھو۔ ہݨ طاہر تے میں ویندے پئے، طاہر ویندے تیاری کریندے، میں فی الحال ریڈی تھیا ٻیٹھا، تے اساں ویندے پئے سے ٹبی تے MC bank وچ، تے اتھاں ویندے سے ATM card چیندے سے، تہاکوں انشاءاللہ سارا ماحول ݙکھیسوں، تساں ساݙے نال جڑے رہوے۔ جیویں کہ ݙیہدے پئے، ایکوں فی الحال ٻہوں سارے منتاں کرݨ دے باوجود اے اپݨے فارم تے لاتھے، اپݨے ڈیرے تے لاتھے، تے نہیں ٹردا پیا۔ ایکوں مصیبت ہے، کوئی سب کوئی مصیبت ٹکری ہے۔ مصیبت خان فی الحال اٹھیا ٻیٹھے، مصیبت اتے ݙیکھ تاں۔ ݙیکھ، کھلدا ݙیکھ۔ جیویں جھوٹا ݙدھی ٻیٹھا ہووے۔ طاہر خان فی الحال ٹک ٹاک چلائی ٻیٹھے، ٹک ٹاک دے اتے سوہݨے سوہݨے چھوہر ہے جیڑھے، او ݙیہدا ٻیٹھے، چھوہریں دا ٹھرکی ہے رات تھیا۔ تے زیادہ پیسے ہݨ ایکوں ٻاہروں کڈھے وی، ٻاہروں ڳیا کھڑے۔ تاں اے ٹک ٹاک کڈھݨ چلے تے موبائل کوں گھنا کے غلطی کیتی وی، معاف سنا، اے غلطی تھئی ہے جو ایکوں میں موبائل گھنا ݙتے۔ تے اے فی الحال جیلے ویلے ݙیکھو ٻاہر ٹک ٹاک چلے پئے، ٹک ٹاک تے سوہݨے سوہݨے چھوہر۔ میں ایکوں آکھیا وی ٹک ٹاک تے کوئی سوہݨا چھوہر کونی ہوندا اتھاں، کیونکہ ویڈیو ایڈیٹنگ تھیا کھڑیا رہنا، صاف بݨیا کھڑیا رہنا، ایں وجہ کنوں سوہݨے لڳدے رہندے۔ او دن کوئی نہیں مسئلہ، ایکوں 50 ݙے ݙیساں، ایکوں 100 ݙے ݙیساں۔ ہݨ اے ݙلدا پئے ریڈی تھی کے، فی الحال ٹک ٹاک کوں بند کیتی سی، بند کر کے ہݨ ݙلدے پاسے اساں ٹبی اڳوں تھوکوں رستہ ݙکھیسوں، کیڑھے رستے نال اساں ویندے سے۔ اساں اڄ او رستے نال ویندے پاسے، جیڑھا او رستہ ہے دنیا دے کئی کونے تے ونڄو، او رستے نال ویندے۔ اساں اڄ تھوکوں او رستہ نظر ݙکھیسوں۔ ہاں جی، اساں ہݨ ویندے پاسے ٹبی کسرانی، تساں پچھوں تک روڈ ݙکھائے تھے، کیویں روڈ ہے ساݙا۔ اے او روڈ ہے، دنیا دے کئی کونے تے ونڄو اتھائیں تاں ایں روڈ نال بندہ ویندے۔ تے میں ویندے پاسے فی الحال اساں ٹبی ایم سی بینک دے وچ اتھاں کارڈ چیندے سے۔ دعا کرو کہ کارڈ اتھاں آیا پیا ہووے، اساں اتھاں کارڈ چا کے تے ول پچھے واپسی ول آسوں۔ فی الحال اساں مین روڈ دے اتے ودے سے تے طاہر کوں آکھی بھی کیمرے کوں آن کر، کیمرہ آن نہیں کیتے تے طاہر کوں ٻیٹھا ہوئے ݙیکھ جیویں پھٹے دا ٹرک ویچ کے آیا ٻیٹھا ہوئے۔ آواز آنا پیا صاف میکوں نہیں لڳدا۔ نہ پیا، نہ پیا۔ دھپ بہت ساری ہے، گرمی ہے، ٹائم تھیندا پیا ہوسی، 2 دا ہوسی نا۔ 2 the time تھیندا پئے تے ایں وجہ کوں ساݙی اکھیں نہیں کھلی نا، طاہر توں میں اکھیں کھولے نہ کھولے کا ڳالھ۔ جلدی آ۔ ویڈیو کوں روک ݙیتا، سٹاپ کر ݙیتا۔ ہݨ اساں ݙیکھو ایم سی بینک اچ آئے کھڑے سے، تے بلکہ واپسی ویلے ویندے سے بینک اچ کیمرہ الاؤ کون آئی، تاں فی الحال اساں ٻاہروں کھڑ کے اساں ویڈیو بݨائی ونڄے ساں تاکہ تہاکوں پتہ ہووے تے اساں بینک اچ آئے کھڑے سے۔ تے بینک اچ ساݙا اپݨا کم تھیا کونی، 2 تاریخ کوں نے کہ واپسی والا آوے والا 2 تاریخ کوں تہاݙا کم تھی ویسی۔ تے ہݨ فی الحال اساں ݙلدے پاسے گھر دو، تے گھر ونڄ کے ولا تہاکوں ماحول ݙکھیندے اساں اوں رستے نال جیڑھا دنیا تے ہر مطلب او رستہ ہے جیڑھا دنیا دے کئی کونے تے بندہ ونڄ سڳے، ایں رستے نال ونڄ سڳدے۔ چلو، اساں ایم سی بینک اچ واپسی ولے تے ویندے پاسے ہݨ گھر دو۔ طاہر تے میں ویندے پاسے، طاہر ایم سی بینک اچ نہیں ݙلیا، ایکوں میں آکھی میں ݙل پیا، اے ݙردا ہی ہے، تاں میں نہ ویندا، اتھاں میں وینداں، میݙے کولوں سوال پچھدن کہ میݙے کولوں اے پچھدن، اے آہدن کہ کتنی پڑھیا لئی ہے، کہ میں میٹرک کیتی وداں۔ تے ولا اوندے بعد میری ڳالھ سݨ، اے تے ڳالھ ݙس ولا میں بند کر۔ او اے نا، ولا ایکوں آکھے نے توں میٹرک پڑھیا لے، میٹرک ہوندی کیا چیز ہے؟ ایک میٹرک تاں 10 پاس رہے، میٹرک کوں ہوندی ہے۔ لیکن ایندے کول جیڑھا کھڑا ہئی، انہاں سیکورٹی گارڈ والا ہئی، تاں اوں ایندے کول پتہ کیتے تے میٹرک کیا چیز ہوندی ہے، تے او کیا مسئلہ ہے؟ تے کیچے کیویں؟ تاں اے آہدے میں کوئی کہ میں میٹرک 10 پاس رہے۔ تاں ایں وجہ کوں پچھے ایکوں شرم آندا، اے رلدا نہ، اے تاں میں وینداں تاں میݙے کول سوال جواب کرن۔ تاں پچھے اے ٻاہروں ٻیٹھا رہ ڳئے، نائی دی دکان توں تاں حجامتاں بݨیندا رہ ڳئے۔ تاں میں ولا پتا ڳیا ایم سی بینک اچ کم کرݨ، کم میݙا اونویں نہیں تھیا۔ تے انہیں کہ 2 تاریخ کوں واپسی والا وے، تے 2 تاریخ کوں ولا ویسوں انشاءاللہ اتھائیں۔ تاں فی الحال اساں ویڈیو اتھائیں، ٻہوں لمبی ویڈیو تھیندی ونڄے، ایں ویڈیو تے اتھائیں اساں اینڈ کریندے سے۔ تاں انشاءاللہ ولا ملسوں ہک نیکسٹ ویڈیو نال، نویں ویڈیو نال، او وی آئی پی ویڈیو ہوسی۔ امید ہے کہ ساݙی ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں پسند آئی، ساݙے چینل کوں سبسکرائب کرو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔ کٹ دو۔